السلام عليكم ومرحبا بكم في كور دي زاد. اليوم رايحين نشوفوا اول درس في ماده اللغه الفرنسيه واللي راح يكون l'introduction تاع لو كونت روندو اوبجيكتيف. لو سومير دو كور تاعنا او فهرس الدرس تاعنا راح يكون grand A la présentation d'un compte rendu objectif, تقديم compte rendu objectif. grand B méthode de rédaction d'un compte rendu objectif, طريقه كتابه compte rendu objectif. هذا العنوان راح ينقسم الى 3 عناوين مصغره. Petit A, l'introduction du compte rendu objectif, مقدمة تاع compte rendu objectif وهي اللي راح نشوفوها اليوم. Petit B, le développement du compte rendu objectif, عرض تاع compte rendu objectif. Petit C, la conclusion du compte rendu objectif, أي خاتمة تاع le compte rendu objectif. 1. Le compte rendu objectif. Grand A, la présentation du compte rendu objectif. Et qu'est-ce qu'un compte rendu objectif? شهو le compte rendu objectif. Un compte rendu ne s'agit pas d'une simple contraction de texte. Il ne doit aussi pas être considéré autant qu'un résumé. يعني le compte rendu ماشي تلخيص نص وماشي ملخص. Un compte rendu est un texte qui peut être oral ou écrit dans notre cas, destiné à transmettre à un destinataire, le lecteur, censé ne pas connaître notre corpus, des informations sur ce dernier. Articles, documents, discours, livres, etc. afin qu'il puisse s'en faire une représentation claire et complète. Le compte rendu قدر يكون شفوي ولا كتابي، وفي الحالة تاعنا كتابي موجه لشخص ما يعرفش النص المدروس، يعني ما يعرف عليه والو، وحنا رايحين نديرو ان كونت روندو باش نعرفوه عليه وننقلوا له المعلومات باش تولي عنده نظرة شاملة وكاملة على الموضوع. Les informations transmises doivent être délicatement choisies car on ne prend que les idées essentielles et importantes. المعلومات اللي باغيين تنقلوها خاص تكون مختارة بدقة خاطرش ندو غير الأفكار المهمة. Lors de la rédaction d'un compte rendu, mettez en évidence les faits essentiels sans autant les répéter. Pas de répétition. كي تكتبوا le compte rendu تاعكم ادوا الأفكار المهمة وديفلوبوها بصح حرزوا تكروها. Lors de la rédaction d'un compte rendu objectif, vous allez fournir une vue d'ensemble sur le texte traité, mais aucun point de vue personnel. كي تكتبوا le compte rendu objectif رايحين تمدوا نظرة شاملة على النص، مي بلاكو تمدوا رأيكم أو الوجهة نظر تاعكم، يعني ne pas donner son avis. Attention! Il est important de savoir qu'il y a une seule et unique méthode de compte rendu pour tous les types de textes, non pas une méthode pour chaque type. خاصكم تعرفوا باللي كاين طريقة واحدة وحيدة لجميع أنواع النصوص وماشي طريقة لكل نوع. Grand B, méthode de rédaction d'un compte rendu objectif. Petit A, l'introduction du compte rendu objectif. Il faut savoir que pour la rédaction de l'introduction du compte rendu, la lecture du texte n'est pas nécessaire. Seul le paratexte est suffisant. خاص تعرفوا باللي باش تكتبوا الانترودكسيون او المقدمه تاعكم ما تحتاجوش لقراءه النص. لو باغاتكست وحده يكفي. Le paratexte est tout ce qui est en dehors du texte mais qui n'est pas encore à proprement parler du texte. Le paratexte هو كل ما هو خارج عن النص، اي كل ما يحيط به، يعني tout ce qui est écrit en italique, en gras من الفوق ومن تحت mais en dehors des paragraphes. Prendre connaissance du paratexte, titre, auteur, type de texte, date, lieu, édition, maison d'édition, préface, année de publication, etc. قبل ما نبدو نكتبو لازم نتعرفوا على لو باراتكست تاعنا، يعني نعرفوا العنوان، الكاتب، نوع النص، تاريخ، مكان، توزيع، دار النشر ولا بريفاس. لا بريفاس هي هذيك المقدمه اللي تجي في لي ليفر في اول صفحه ولا في النصوص عامه تجي من الفوق، هي عباره عن 2 3 لين دو بريزونطاسيون جينيرال ومن بعد كنا عاد يبدا لو فري تكست و اوسي تاريخ النشر. Une fois le repérage fait et les éléments surlignés, la rédaction de l'introduction devient possible et facile. بعد ما تكونوا تعرفتوا identifiéتوا le paratexte تاعكم الكتابه تاع l'introduction تجيكم سهله. Quelques exemples à les introductions, du coup introduction type. L'article intitulé, le titre, دايما مور intitulé نديرو le titre du texte, paru dans من موراها la source من جبناه, le ou la en من موراهم تاريخ, écrit par دايما اسم تاع l'auteur, par le de ومن موراها نحطو idée générale du texte. Idée générale ماشي le thème ou ماشي la thèse. Un autre exemple d'introduction, le document intitulé, دايما le titre, العنوان, écrit par l'auteur, يعني اسم تاع l'auteur, extrait de
من موراها لا سورس من جبناه من ديناه édité par la maison d'édition يعني دار النشر le ولا en من موراهم التاريخ par le de ونعطيو دائما idée générale كما قلت لكم وماشي لو تيم وماشي لا تيز. هنا جوست باش نوضحوا حاجه كيما باغ اكزومبل ما يكونش عندكم لو تيتر ما نقولوش لو دوكيومون نون انتيتولي باسكو هذه حاجه ما تنقالش سي ان تروك ايلوجيك ما نقدروش نقولوا النص الغير معنون يعني كي ما يكونش عندنا ان اليمون نصوتوه. هنا باغ اكزومبل الا ما كانش عندنا لو تيتر نقولوا لو دوكيومون écrit par باغ اكزومبل ما كانش عندنا لا سورس ما نقولوش d'une source non connue ولا non identifiée ولا ما نجموش نقولوا كيما هكا. الا ما كانش عندنا ان اليمون اون صوت مي ما نختاروهش وما نسيوش نعوضوه. نوتي بيان يعني معلومه هامه. Après le pronom le vient une date du genre jour, mois, année, tandis qu'après la préposition en, la date est du genre mois, année ou juste l'année. هذا واش معناه؟ معناه انه كي يكون عندنا le من موراها تجي دائما une date تاع يوم شهر سنة par exemple أول جانفي 2020. بصح كي يكون عندنا la préposition en من موراها سواء نقولوا en janvier 2020 ولا en 2020 يعني سواء تكون عندنا غير الشهر والسنة ولا غير السنة مي دائما وأبدا le كي يكون عندنا يوم شهر سنة c'est le ماشي en. Le nombre de paragraphes et le type du texte ne doivent pas être insérés dans l'introduction. هادشي واش يعني انه عدد الفقرات ونوع النص ما يجوش في الانترودكسيون ما ديروهمش ماشي حاجه كاع مهمه وماشي حاجه خاصكم ديروها في الانترودكسيون elle va rien apporter ولا elle va rien changer l'introduction تاعكم. La visée communicative ne doit pas être insérée dans l'introduction mais dans la conclusion. La visée communicative بلاصتها ماشي في l'introduction بصح في la conclusion. ومن بعد كاينه في لي زوتر فيديو يعني في لا فيديو تاع لا كونكلوزيون رايحين نعرفوا عليه وراح نعطيكم اكسبليكاسيون لوجيك علاش لا فيزي كومونيكاتيف بلاصتها في لا كونكلوزيون او ماشي في l'introduction. L'alinéa et la majuscule sont obligatoires lors de la rédaction de la première phrase de chaque partie du compte rendu. Déjà اول شيء l'alinéa شهي l'alinéa هو هذاك ليسباس اللي نخلوه عند بدايه الكتابه هذيك دو لين عفوا هذوك زوج مربعات ولا ثلاثه اللي نخلوهم كي نبغوا نكتبوا المقدمه او العرض او الخاتمه. هنا لا لينيا لازم يشوفها المصحح هي حاجه مهمه جدا يعني خاصنا نخلو لا لينيا ومن بعد نبدو بماجيسكول ومن بعد عاد نبدو الانترودكسيون تاعنا. نوتي بيان كو لا ماجيسكول ما تجيش غير كي نبدو نكتبوا لو باراغراف تاعنا يعني كي نخلو الينيا مي تاني تجي مور كل نقطه عفوا يعني اللي قد تكون حاجه بديهيه امر بديهي عندكم كي ديروا بوين من موراه ديريكتومون تبداو بماجيسكول باسكو جينيرالمون لور دو باك ولا لور دي كوريكسيون تاع لو باك l'élève est pénalisé pour ça. Du coup, vous perdez des points des 0,25 ou là bêtement على جال les majuscules, les points, la ponctuation. Du coup, خلوها في بالكم وسيو دايما ديروها. Sauter une ligne entre la fin de l'introduction et le début du développement. هادشي واش يعني انك كي راح تكتب الانترودكسيون تاعك دير نقطه ما توليش ديريكتومون للسطر وتبدا تكتب لو ديفلوبمون تاعك نو لوان دو لا يليقك دير نقطه نقص السطر ومن بعد كي عاد تبدا تكتب لو ديفلوبمون تاعك. شي راح ناكد لكم عليه لازم لكم ديروا الينيا ماجيسكول نبداو نكتبوا الانترودكسيون اون فوا نكملوها نقطه نقصوا سطر الينيا ماجيسكول نبداو نكتبوا لو ديفلوبمون شاك ايدي جديده نبدوها في بدايه السطر بلا ما نخلو الينيا ومن بعد كي اون فوا نكملوا كاع لو ديفلوبمون تاعنا نقطه نقصوا سطر الينيا ماجيسكول ومن بعد كي كونكلوزيون كي نكملوا لا كونكلوزيون نقطه. هادشي ضروري جدا وينقطوا عليه تاني لو جور دو باك صافي يلقى المصحح كي حل الورقه يشوف بلي فريمون راهم كاينين 3 بارتي ديفيرونت يشوف بلي راكم كاتبين راكم دايرين 3 بارتي اللي هما مقدمه عرض وخاتمه. Aucune phrase n'est nécessaire pour introduire le développement. Un connecteur logique ou chronologique est suffisant. حتى جمله يعني ما نسحقوش جمله معينه ولا كيما حنا نسموها مفيده باش نانونسو بلي غادي نبداو في لو ديفلوبمون على خاطرش هذا ماشي سي با اون ريداكسيون ليبر
هذا c'est un compte rendu. Du coup, premièrement ou là d'abord, يعني أي connecteur logique يفي بالغرض. Juste un d'abord. تكمل l'introduction تاعك نقطة تبغي تريتي la première idée تبدي دير d'abord ou la premièrement. C'est bon. ما خصناش une accroche ou حاجة كيما هكا parce que c'est juste un développement. أنا هذا واش كان عندي. J'espère que c'était tout. J'espère que c'était clair. Ou si vous avez des questions, n'hésitez pas.